السلام علیکم ویور، امید کرداں سارے بھرا ٹھیک ٹھاک تے خیر خیریت نال۔ سب توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرݨ وال کرنے آدھی مزیدار ویڈیو شروع۔ کیڑے ڄلدے پئے خان؟ چاہ پیوݨ۔ راج کری چاہ آ ڳئی۔ اوئے لڑی ترٹدی، اوئے ظالما۔ رستہ کائنی۔ تے ڄلوں کیویں؟ ایویں، ایویں رستہ کڈھ، ایویں، ایویں۔ ایویں؟ ہاں، ایویں ڄلدے ولا ول ڄلدوں۔ پر او کتھا ہاں، ولا او رستہ ہوندا پروں۔ ڄل ایویں، ڄل اڳوں تھی۔ او میں تیرے نال، ݙر نہ، میں تیرے نال ہاں۔ اللہ دا بندہ تے کوئی نہیں تھیندا، میں سسٹم اپݨا لکائی وداں، چائی وداں۔ جیڑھی شے ہوسے میں آپ تکڑا تھیساں، توں ٹینشن نہ کر۔ تیکوں کیا تھیندے؟ آرام نال، آرام، لڑے تھوڑا آرام نال۔ نقصان نہ تھیوے رائے دا۔ جہاز کنے نہیں؟ ٹپݨا تاں ہے، ڳالھ ہے نا، میں اے آہدا پیاں نقصان نہ تھیوے، ڳالھ ہے۔ سمجھیندی ہے ڳالھ۔ ݙیکھو سئیں، اساں ویندے پئے سے موٹر وے M7 دے اتے۔ اگر گݙی کوں جمپ نہ لڳے۔ ہاں۔ ویور آکھسن جو کیڑھی موٹر وے تہاݙی؟ ودے تاں ہے جنگل اچ۔ دا والا غریب ہوں۔ ایویں؟ نہیں ڄل پیا، مسئلہ کائنی، میں نال ہاں تیرے۔ اے پشتو مندے کڈھݨا نہیں میکوں، ہاں۔ ساکوں تاں سرائیکی نہیں، توں ساکوں پشتو مندے کڈھݨا، کیا پتہ کیا آہدا نہیں توں۔ ایہو مہربانی لڳے، سرائیکی جیڑھی ڳالھ سرائیکی کیتا کر۔ اوئے تیری خیر۔ ہم تلکی۔ جیندا کھوکھر، جیندا حیاتیاں، ہاں چول۔ ہاں چول۔ لڳدا نہیں، توں ٹکا ٻدھ گھنے۔ ٻڈھے نا ٻڈھے۔ توں ایریا کیمرہ پکڑ، میں آپ ٻدھینا ٹکا، ݙیکھ کیا حال تھیندے ٹکے، کیویں ٻدھینا میں۔ پر تجربہ ہویا ہر چیز دا۔ تجربہ تھیا نا۔ سنبھال ہے، میں تاں حالی ڳالھ ہے۔ ہک منٹ لوڑھی ویندی ایمان نال۔ واٹر تاں بھاڳ دی نہیں، مونگی تے ولا بݨاوݨا پسند۔ سئیں بور چلدا کھڑے ماشاءاللہ۔ تے پاݨی ہݨ بور دے نال لائی کھڑے سے۔ چاہ بݨدی پئی ہے، جیڑھے بھرا پیوݨی ہووے، جیڑھے دوست پیوݨ ہووے تاں آ ونڄن، نہ تاں ول۔ یار ݙیکھو کیاں سوہݨا پیارا ماحول ہے۔ ڳیا سے بور تے، ݙوجھے بور تے، تے سارا ٹریکٹر کھڑایا سے۔ روٹی کھادے، روٹی کھا تے ہݨ ول او بور تے ویندے پئے سے۔ ہائے افسوس ہے کہ لوڑھ پئے کھاݙا سارا۔ ایݙو مٹی کائنی، وٹ کوں کھڑا لڳا پئے۔ تے ایݙے ریت ہے۔ کیا کرے جو ہݨ سمجھ نہیں پیندے۔ اے سارا مٹی دی جا کنا ہے، مٹی پیندے کھڑے سے چا تے۔ اور وٹ ایک مٹی والی ہے، اے ریت والی ہے۔ اور پکی مٹی جانا کیوں؟ بس کر، بس کر، بس کر۔ اے ݙیکھو ویور، کتھاں رکھے؟ او رکھے۔ کیا کروں سئیں، لوڑھ جو پئے، اݙے میں ڳان پھݨ ڳیا ودا، اے عرفان ٹکے بݨدا ودا۔ چکھا لوڑھ پئے۔ ولا جو واٹر پاݨی کسا نہیں خود۔ ٻدھی کھڑے سے تھوڑا جیہا، بس ترے چار ٻئے سٹے سوں۔ بور بند تھیا کھڑے۔ او جی نیلے ڈرمے ہک لوڑھ ڳئے، پتہ نہیں کیڑے ڳئے۔ اے کھاݙا ٹوٹا، پتہ نہیں راہ دے لوڑھ ڳئے، پتہ نہیں کیڑے ڳئے، کوئی سمجھ کائنی۔ ہک منٹ، ہک منٹ۔ نظردی پئی ہے، جیسی پئی ہے۔ تاں نظری ہے۔ اے پئی ہے۔ اے پئی ہے، اے لب پئی ہے، ہاں۔ بہت افسوس ہوا، بہت افسوس ہوا۔ چلو، اللہ خیر کرے۔ کوئی ڳالھ نہیں۔ بہت لا ݙتے سے۔ کہاں چا تلے پہ رکھ والا۔ تے دوستو، اتھے ہی کرنے آج دی ویڈیو دا اینڈ۔ امید کردا تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے، چنڳے سارے چینل کوں سبسکرائب تے لائک تے شیئر ضرور کریں۔ جتی کانی پئی ودا تے پیر تے کنڈا لڳ پئے۔ اللہ حافظ۔